اکنون دوستان عزیز نبرد میان پهلوانان جمع 90 کیلو شروع خواهد شد. حالا اینجا اولین جفت 90 کیلو جمع 90 کیلو به میدان میبرایند. پهلوان فرزین حسینов با محمد رحیمов کشتین میگیرند. این اولین وزن جمع 90 کیلو است. حسینов نبرد پهلوانان زیادتر میشود. در اینجا حسینov رحیمov رقیب را میخواهد از مرکزی میدان بیرون برارد. اولین آگاهی را برای پهلوان یک تک سبز رحیمov نشان میدهند. با این عمل در اینجا کاری را انجام دادن نمیتواند. حسینov فرزین حسینov تلاش میکند یا لااقل پهلو افتاند رقیب را. اولی برای افتادن رقیب هنوز برای او عارف امکانیت نمیدهد. محمد رحیمov مبارزه در وزن جمع 90 کیلو ادامه دارد. یک پهلو برای پهلوان سفید پوشیده فرزین حسینov نشان دادند. با یک پهلو این پهلوان سفید پوشیده به پیش می رود. حالا تلاشا در وزن جمع 90 کیلو ادامه دارد. برای در آمدن محمد مصلحت میدهند. یک نوبت دیگر در اینجا محمد برای هجوم کردند. محمد رحیمov هرچند که صدا میکنند با یک پهلو حالا رو به باخت است. با هم میآیند باز. محمد قوی تر میستد. یک پهلویی که به دست آورده است فرزین حسینov. با این پهلو میخواهد که به قسمت منبعه رود. وقت یک دقیقه کمتر برای آنها باقی مانده است. شور و شوق مخلصان برای بیدار کردن شور و شوق مخلصان آنها باید گوشتنی خوب گیرند. اصلا سنگین وزن ها میانی هم بسیار زیاد تلاش می‌ورزند.
این پای در پای ها نتیجه نداده است. باز چند ثانیه دیگر رو باید پشت سر کنند. حالا محمد هجوم کرد، توقف شد. در آمدن است گلم اوگوهی برای فرزین. حساب نمی شود. وقت به انجام میرسد. وقت به انجام میرسد با فکرم. تابلو وقت رو به انجام نشون میدهد. یک پهلو اکنون فرزین حسینوف رو پیش میبرد. حالا دوستان عزیز اکنون پهلوانان قد بلند سنگین وزن عادل سفرов پیراهن سفید به بر کرده است که بعد از تکرار این پرتافت پهلوی من باوری دارم که او را مردم میبیند. بر مقابل پهلوان ازبک جورایف شیرعلی میبراید. پیش و پیش عادل سفرов قدم زنان می آید و از دنبال او باشد پهلوان ازبک جورایف شیرعلی. عادل سفرов اکنون به میدان برآمد. یک تگ سفید به بر کرده است بر مقابل جورایف شیرعلی. شیرعلی جورایف دیروز در مسابقات بین المللی انیقترش در چمپیونات آسیای کورش مبارزه برده بود. حالا اکنون در دور اول با عادل سفرов گشتین میگیرد. اینجا پهلوان جمهوری تاجیکستان عادل سفرov یک تک سفید بر مقابل رقیبش شیرعلی جورایف گشتین گرفتن را هر دو آغاز کردند. راستو داشتند. عادل سفرov اکنون از گریبانی دست راست رقیب داشته است و قد بلند عادل سفرov شاید برای امکانیت دهد که بر مقابل رقیب چنگال اندازد. باز می آیند با هم. شیرعلی جورایف استنی عادل سفرov را داشته است. آنها تنها توسط دست حالا کار میکنند. کسی از پهلوانان اصول های پای را به کار نمیبرند. عادل سفرov یک لحظه با هم آمدند، باز از هم جدا گردیدند. دوباره با هم آمدند. عادل سفرov شیرعلی جورایف نوبت دیگر عادل سفرov داشته است. شیرعلی جورایف از رقیب دورتر می رود. تا هنوز اصول های پرتافت از
جانب این جفت اجرا نگردیده است. عادل سفرов با قد بلند باید اصولهای بسیار خوبی را انجام دهد. شیرعلی جوراєв حالا نوبت دیگر به سمت دیگر هوا میداد، رقیب را میخواست. داور مرکز به هر دو گوشتین گرفتن را توصیه میدهد. باز با هم میآیند. نوبت دیگر عادل سفرов اجرا کردن اصول از جانب اوهو در اینجا ببینه شیرعلی جوراєв با عادل سفرов هر دو هم بسیار قوی داشتند. یک پرتافت دیگر و اولین بدن را شیرعلی جوراєв کار میکند. عادل سفرов باید مبارزه پر قوت و قوی را پیش برد. نوبت دیگر با هم می آیند. عادل سفرов هنوز هم با دستان گریبان رقیب را داشته است و شیرعلی جوراєv بسیار هم قوی نگاه می دارد رقیب را. یک بار دیگر هجوم از جانب شیرعلی جوراєv بود. و حرکت های شیرعلی جوراєv بر مقابل عادل سفرов قوی تر خواهد شد، به خاطر که در اینجا قد بلند عادل سفرov باید برای امکانیت دهد، باید هجوم کند. وقت می رود ولی کار هنوز خوب نیست. اکنون کمربند مستحکم داشتند. عادل سفرov شیرعلی جوراєv خود را کنار میبرد. او یک بدن دارد. عادل را از میدان میبرارد. وقت کمی دیگر باقی مانده است. 30 ثانیه دیگر برای عادل لازم است که در اینجا کار کند، وگرنه با یک بدن رقیب باخت دارد. عادل سفرov باید هجوم کند. وقت را کشال ندهد. وقت کشال یابد پس امکانیت را از دست میدهد. چند ثانیه دیگر افسوس برای عادل به نتیجه بود. شیرعلی جوراєv رفت به پیش. بولیویا تصمیم نماینده جمهوری ازبکستان شیرعلی جوراєv.
خب اینجا داوراні روی گلیم عوض میشوند و پهلوانان دیگر همکنون رقابت را در وزن جمع 90 کیلوگرم شروع میکنند. خوجانazarov دوستان عزیز نماینده تاجیکستان با نماینده افغانستان سروری منصور باید رقابت را شروع کنند. خوجانazarov سروری منصور از افغانستان است. و خوجانazarov با جداگی سفید از تاجیکستان. ما می‌بینیم که مقابلین ورزشکار افغان خوجانazarov چگونه مهارت خود را نشان می‌دهد. خوب از آغاز هر دو تلاش میکنند و اینجا معلوم است که ورزشکار افغان یک حالت مساعد را جستجو دارد و میخواهد که یک پرتافت خوبی را به انجام رساند. سروری منصور با لباس های سبز است دوستان عزیز و نماینده تاجیکستان باشد با لباس های سفید یا یک تک سفید رقابت را در وزن جمع 90 کیلوگرم شروع کردند و اینجا هر دو رقابت هر دو پیدا میکنند همان لحظه های موافق را تا رقیب را شکست بدهند. و میبینیم که در این رقابت در این میدانداری در این نبرد پهلوانی کی غالب می شود؟ این را البته که وقت و تجربه ورزشکاران نشان میدهد و همون تجربه ورزشکاران که قبلا به این مسابقه آمادگی دیده بودند البته که کمک رسان نشان می شود. و بار دیگر دست به چنگال میزنند و پیدا میکنند همان لحظه های موافق را تا یکدیگر را مغلوب کنند. این عمل ورزشکار افغان و خیلی عالی اجرا شد و میبینیم که پهلو واگذاری میشود یا حلال. داوری روی گلیم چه قضاوت میکند؟ داوری روی گلیم نیاز به نوارهای تکراری و همون نوارهای سوس کرده شده دارد. همون لحظه آخران لحظه که ورزشکار افغان پرتاف کرد. خب لحظه آخر لحظه که پرتاف اجرا شد اینجا داوران میخواهند قضاوت کنند که پرتافت سروری منصور حلال بود یا همین حالت را در نظر دارند حلال بود یا پهلو. اما اینجا حرکت آخر را ورزشکار ما اجرا کرد. ببینید انا همین حالت پهلو بله پهلو به ورزشکار تاجیک داده می شود. خوجانazarov زیرا انا همین لحظه آخر واقعا هم حرکت خوجانazarov بود. اما کنون با یک پهلو خوجانazarov پیشرفت میگردد
ва бошад ки ҳамин пешсафии худро идома диҳад ва нагузорад ки Мансур Сарварӣ як амалкарди ҷолиберо ба анҷом расонад. Наҷибулло Хуҷаназаров варзишгари мо ҳамакунун бо як паҳлӯ пешсаф аст. хуб инҷо як амалкардеро ҷӯё мешавад. Сарвари Мансур аз Афғонистон, вале инҷо берун аз гилем буд ва инро албатта ки довари рӯи гилем ба инобат нагирифт. хуб вақт хеле зиёд аст, аз ҳамин хотир намояндаи Тоҷикистон бояд қафонишинӣ накунад, ақибнишинӣ накунад ва талош кунад ки ҳамин паҳлӯе ки дорад ба ҳалол мубаддалаш кунад ё имтиёзи дигар бигирад. хуб ана ҳамин лаҳзае ки бисёр лаҳзаи хатарнок аст барои паҳлавони мо, зеро агар партов анҷом дода шавад, ин партов албатта ки ҳалол аст. зеро чун гуфтем ин лаҳза бисёр лаҳзаи хавфнок аст, ин ҳолати хавфнок аст, зеро дигар ягон имконият барои паҳлавони мо боқӣ намонда буд. ҳамакунун Сарвари Мансур аз ҷумҳурии Афғонистон тавонист ки бар муқобили Наҷибулло Хуҷаназаров аз Тоҷикистон пирӯз гардад, дар ҳоле ки Наҷибулло бо як паҳлӯ пешсаф буд. ана ҳамин лаҳза ба пуррагӣ худро дар ихтиёри варзишгари афғон супорид ва дигар ягон имконият барояш боқӣ намонд. бубинед чӣ гуна таассуфовар аст ки иҷозат дод ба рақиб ки ба пуррагӣ ҳамон иҷрои усул ё ҳамон амалкардеро ки мехост ба пуррагӣ иҷро кунад. мутаассифона ин гуна ҳолатро бояд Наҷибулло Хуҷаназаров намегузошт. Парвиз Собиров, собиқ паҳлавони шинохтаи тоҷик ва қаҳрамони бозиҳои олимпии Рио 2016 Дилшод Назаров ба мо намоиш дода шуд ва мо боз мунтазир мешавем ки кадоме аз паҳлавонон рӯи гилем мебароянд. ин ҳам хуб, ҳамакунун ҳарду паҳлавонон омода шуданд ва ба оҳистагӣ рӯи гилем меоянд. намояндаи ҷумҳурии Узбекистон Зоҳид Ҳусейнов ё Абдулзоҳид Ҳусейнов ҳамин паҳлавони пироҳани сафеддошта ва намояндаи Русия Антон Брачев. Антон Брачев, дӯстони азиз, Зоҳид яке аз чеҳраҳои шинохтаи гӯштини Узбекистон, оне ки пайваста дар мусобиқаҳои паҳлавонии Тоҷикистон ширкат мекунад. ӯро паҳлавонон ва мухлисони тоҷик хеле хуб медонанд. варзишгаре ки бо яктаки сафед аст, ана ҳамин паҳлавоне ки дар экранҳои мову шумост, Абдузоҳид, ва ин бошад Антон Брачев бо либосҳои сабз аст. зоҳидро мо майдониҳояшро бо қариб ҳама паҳлавонони Тоҷикистон мушоҳида кардем. бо Теймур ҳам, бо Шакармаҳмад Мирмамадов ҳам, бо Дадахон ҳам, бо Шариф Назриев ҳам, бо Хуршед Маҷидов ҳам, қариб бо ҳама паҳлавонони Тоҷикистон дар гӯштинҳои наврӯзӣ мушоҳида кардаем. ӯ албатта хеле як рақиби хуб барои паҳлавонони мо ҳаст, аммо инҷо мебинем ки муқобили Антон Брачев чӣ
ҳунару маҳоратеро нишон медиҳад. Паҳлӯ албатта ҳамакунун дар аввалин расиши худ паҳлӯ ба ҳусейнов дода мешавад. На, инҷо паҳлӯ инкор карда шуд ва ба Антон Брачев паҳлӯро додан. Инҷо довари рӯи гилем ва ҳамакун Зоҳид бояд фаъолтар бошад ва кӯшиш кунад ки ин имтиёзи аз даст додаро ҷуброн кунад. чун агар таҷрибаи Антон Брачев барояш кӯмак кунад, метавонад ки инҷо пирӯз шавад, вале Зоҳид низ аз ҷиҳати қувватнокӣ як паҳлавони хеле боқувват аст. шояд аз ҷиҳати иҷрои усул агар каме танқисӣ ҳам кашад, аммо аз ҷиҳати боқувватӣ воқеан ҳам як паҳлавони пурқувват аст. бубинед, ҳамин сангинвазнро мехост пуштнокӣ партов кунад. инҷо як танбеҳ, як огоҳӣ ба Антон Брачев дода мешавад. ҳамин ҳолатҳое ки Зоҳид метавонад хуб истифода барад. чун гуфтем болотар, мо дар гӯшинҳои наврӯзӣ маҳорати хуби Зоҳидро мушоҳида кардем ки чандин маротиба дар ҷумҳурии Тоҷикистон ҳамун шоҳҷоиза автомашинаро дар гӯшинҳои наврӯзӣ соҳиб шудааст. ва имрӯз Зоҳид Антон Брачевро аз сари роҳи худ мебардорад ё на, инро вақт нишон медиҳад, аммо як паҳлӯ дар ҳисоби паҳлавони Русия аст. ҳамон талошу кашмокашӣ ва пайдо кардани ҳолатҳои мувофиқ аз ҷониби ин ду паҳлавон идома дорад ва Зоҳид низ ҳаракат мекунад ки якам фаъолии худро нишон диҳаду кӯшиш кунад ки ин паҳлавони русро сарафканда кунад. ба хотири аз остин нодуруст доштан ба Зоҳид огоҳӣ дода мешавад аз ҷониби довари рӯи гилем. хуб, инҷо як амалкарди олии дигарро Антон Брачев мехост кор бигирад, ба анҷом расонад, вале Зоҳид низ дарҳол худро канор гирифт ва аз ҳамлаи рақиб гурехт. вагарна паҳлӯи дигар метавонист ба ҳалол мубаддал шаваду ӯро аз идомаи рақобатҳо маҳрум кунад. вале Зоҳид низ чун маълум аст ба осонӣ таслим шуданӣ нест ва ҷӯё мешавад, пайдо мекунад ҳамон ҳолатҳои мувофиқро ки бар суди ӯ ба анҷом расад. вале чун гуфтем, Антон Брачев дар сабқатҳои ҷаҳонӣ дар риштаи ҷудо як таҷрибаи хуб дорад. ӯ барояш кӯмак мекунад ки имрӯз рӯи ҳамин гилем як набарди арзанда ҳам нишон диҳад. чун болотар гуфтем, Антон Брачев дӯстони азиз, болотар ҳам ишора карда будем ки дар ҷоми президенти ҷумҳурии Тоҷикистон оид ба ҷудо мақоми сеюмро ишғол карда буд ва агар такрор ҳам шавад мегӯем ки ақидаҳояшро нисбат ба ҳамин мусобиқа ва сату сифати варзиши тоҷик ва махсусан ҷудои тоҷик ҳам баён намуда буд. ӯ қайд намуд ки имрӯз воқеан Тоҷикистон имкониятҳои хуби варзишӣ дорад ва паҳлавононаш дар маҷмӯъ варзишгаронаш хеле хуштоле ҳастанд ки аз ҷониби давлат ва ҳукумат ин гуна шароит барояшон фароҳам оварда шудааст. ва инҷо як ҳаракати Зоҳид буд. Зоҳид Ҳусейнов бо як хурд дигар тамом. дӯстони азиз, барои Зоҳид ягон имконияте боқӣ намонд, зеро ду паҳлӯе ки Антон Брачев ба даст овард тавонист ӯро пирӯз гардонад ва
ба марҳилаи дигар бубарад. инҷо яккам ҳамун китфи Зоҳид лад бардоштааст ва хеле шояд инҷо ҷароҳати бардоштааш ҷиддӣ аст, ки ин гуна қиёфаи худро як тавре намоён мекунад, ки воқеан ҳам инҷо ҷиддӣ лад бардоштааст. бибинед дар ҳамин партофте, ки аз ҷониби Антон Брачев хеле моҳирона истифода буд. воқеан бо чунин вазн албатта партоф кардани ҳамин гуна партоф хеле зебо аст. ёдовар мешавем, ки дар гӯштини ҷудо барои дарёфти ҷоми президент ҳамин гуна партоф карда буд Фирдавс Насимовро, ана ҳамин варзишгари рус Антон Брачев. амакунун Антон Брачев дар ин қувватмои дасташ боло мешавад ва бо як нерӯи қавӣ майдонро тарк мекунад. Зоҳид бошад мутаассифона бо лад бардоштани фикри худ аз майдон берун мешавад. истиқбол мегиранд инҷо паҳлавононро. хуб, дӯстони азиз, доварони рӯи гилем иваз мешаванд ва баъдан мо мепардозем ба рақобати ҳар ду ин паҳлавон, ки яке аз Таиланд, дигаре аз Тоҷикистон аст. дар вазни ҷамъи 90 килограмм нерӯсанҷӣ хоҳанд кард ва мебинем, ки дар ҷамъи 90 килограмм ин паҳлавони мо чӣ гуна маҳорату ҳамон сатҳи паҳлавонии худро нишон медиҳад. хуб, довари рӯи гилем аз Афғонистон варзишгаронро рӯи майдон мехонад. хуб, Фарзин Ҳусейнов бо яктаки сафед аст. намояндаи Таиланд бошад ЕОО Кунати. хуб, бо адои эҳтиром ва садои баланди гиреди довари рӯи гилем ба ин рақобат оғоз мебахшад ва ҳар ду ҳамакунун бо як ҳаракату ҳамон чустучуло, ки даст ба гиребони ҳамдигар мезананд ва лаҳзаҳои мувофиқро пайдо мекунанд. хуб, инҷо намояндаи Таиланд мехост як ҳаракати хубро нишон диҳад. вале муваффақ нашуд ин паҳлавони тайландӣ он Кунати. хуб, бори дигар мебинем, ки бар муқобили ин намояндаи Таиланд паҳлавони мо чӣ ҳунаре нишон медиҳад. вале аз оғоз пешсафии намояндаи Таиландро мо мушоҳида мекунем. хуб, ҳамин пешсафии намояндаи Таиланд ба он оварда расонд, ки Фарзин Ҳусейнов огоҳӣ бигирад. хуб, ҳалуки пушти пойро мехост истифода барад ва истифода ҳам бурд Фарзин Ҳусейнов ва ҳамакунун як паҳлуро касб кард дар ин рақобат ва умедворем, ки ин охирин натиҷаи ӯ нест ва талош мекунад, ки ин паҳлӯи ба дастовардааш ба ҳалол мубаддал гардад.
хуб гирет мегӯяд довари рӯи гилем ва дубора ба рақобат мепардозанд ҳар ду ин паҳлавон ва ин ҳолати хеле зеборо паҳлавони мо моҳирона истифода бурд. Белохира ҳалолаш буд, ҳамин ҳалоле ки бар муқобили варзишгари Таиланд Еон Кунати ба даст овард Фарзин Ҳусейнов. ва хуб аст ки дар марҳилаҳои аввал шикаст нахӯранд паҳлавонони мо ва баъдан ба оҳистагӣ метавонанд ки роҳи худро давом додан гиранд. аз ҳамин лиҳоз ҳар як ғалабае ки онҳо ба даст меоранд боз рӯҳияашон баландтар мешавад, боз талош мекунанд ки сӯли муваффақият бештар раванд ва ин ҳамон партофти аввалӣ ва ин бошад партофти дуввум ки белохира ҳалол лаҳзаҳои зебои ин рақобат бубинед. воқеан агар 10 бору 100 бор ҳамин гуна партофҳоро мо тамошо кунем шояд аз диданаш сер нашавем, зеро хеле партофҳои зебо ва хоси гӯштини миллии тоҷикӣ аст. дӯстони азиз, ҳамин гуна партофҳои олӣ ва ёдовар мешавем ки ҳамакунун ғолибон дар миёни бунвон муайян шуданд ва ҳамакунун навбат ба писарон омада истодааст ки дар гилеми дигар аллакай вохӯриҳои финалӣ ҷараён дорад. ва дӯстони азиз, ҳамакунун чеҳраи саршиноси меҳан анамин ҷавони қавииродаву тануманду муаррифгари кишвари мо Темур Раҳимов бо азми пирӯзӣ рӯи майдон меояд. Темур Раҳимов оне ки дар мусобиқаи қаблӣ дар ҳамин майдон унвони қаҳрамониро ба даст оварда буд. варзишгари паҳлавони бузургҷусаи эрониро шикаст дода буд ва ҳамакунун имрӯз бо намояндаи Афғонистон Сарвари Мансур рӯи майдон мебароянд. Сарвари Мансур бо яктаки сафед аст ва Темур Раҳимов бошад бо яктаки сабз рақобатро шурӯъ мекунанд бо адои эҳтиром. ва ёдовар мешавам ки Сарвари Мансур намояндаи Тоҷикистонро шикаст дода буд, Наҷибулло Хуҷаназаровро ва ҳамакунун инҷо бояд Темур ба қавли қасди ҳамватани худро ситонаду ин варзишгари афғонро ба тахтапӯш афтонад. ва албатта ки варзишкори афғон низ қадду басташ баробар бо Темур Раҳимов аст ва ӯ низ шояд таҷрибадидаи мусобиқаҳои байналмилалӣ бошад. аммо инҷо чӣ баҳогузорӣ мекунанд довари рӯи гилем? агар баҳогузорӣ кунанд, шояд инҷо баҳогузорӣ танҳо ҳалол бошаду бас. на, инҷо ба хотири паҳлу албатта паҳлу инҷо баҳогузорӣ шуд ба Темур Раҳимов ва Темур Раҳимов бошад ҳамакунун бо як паҳлу пешсаф аст ва шояд ҳамакунун ин пешсафӣ ба Темур иҷозат диҳад ки боз зиёдтар талош кунад, зиёдтар ба ҳуҷум гузарад ва кӯшиш кунад ки дар ин имсоли қувозмоиҳо низ унвони қаҳрамонии худро дифоъ кунад. зеро чун гуфтем дар соли гузашта маҳз дар ҳамин ҷоми пойтахт Темур Раҳимов дар миёни сангин вазнҳо ё ҷамъи 90 килограмм ғалаба ба даст оварда буд ва шоҳуҷоизаро моли худ карда буд. ҳамакунун имсол низ мо дурахшиши Темурро дар ин майдон мушоҳида мекунем, вале ин варзишгари афғонӣ каме барои Темур мушкилӣ пеш меорад, бо вуҷуди оне ки Темур як паҳлу дорад. Темур албатта ки яке аз ҷудочиёни
خیلی خوشنام و آینده‌دار تاجیکستان است که همین شب و روزها پیوسته در مسابقه‌های سطحی بین المللی شرکت میکند و این پرتافتی عالی و این پرتافتی دیدنی و این پرتافتی زیبای تیمور رحیموف مخلصان رو از جا برخیزون و کفکوبی میکنند. مخلصان حلال است اینجا دوستان عزیز. پرتافتی تیمور رحیموف واقعا هم خیلی زیبا بود، خیلی دیدنی بود و سری وقتی بود و گوش می اندازیم با صدای مخلصان تیمور صدا میکنند. انا همین حالت مساعد، حالت خوبه که ببینید چگونه عالی از جانب تیمور رحیموف اجرا شد و ورزشکار افغان منصور سروری با تختپوش رفتید و پیروزی باشد بر جانب تیمور رحیموف رفت. همکنون دوستان عزیز واخوری های نیمانی های وزن جمعی 90 کیلوگرم میانی پهلوان ازبکستان شیرالی جورایف و نماینده فدراسیای روسیه انتون براچوف شروع می شود. انتون براچوف با لباس های سبز است در اکران های ما شما و حریفی باشد شیرالی جورایف از جمهوری ازبکستان رقابت را شروع میکنند. خوب با ادای احترام و ارج گذاشتن با همدیگر هر دو این پهلوان روی گلیم آمدند و دست به گریبان همدیگر میزنند و رقابت را شروع میکنند و میبینیم که انتون براچوف که در مرحله های اول و دوم و سوم چگونه رقابت ارزنده نشان داد و مقابل شیرالی جورایف ازبکستانی چی عملکرد جالبی را به انجام میرساند یا چی پرتافت عالی را اجرا میکند. شیرالی جورایف با یک تک سفید است، حریف او باشد انتون براچوف از روسیه با جداگی سبز است. یادآور میشیم اون نفرانی که نوکک به شبکه ما پیوستند این سیمین مسابقه بین المللی برای دریافت جام پایتخت در رشته گوشتینگیری برگزار شده ایستاده است که نمایندگان انقریب 30 کشور سیاره امروز به تاجیکستان آمدند و در شهر زیبای دوشنبه رقابت ها را آغاز کردند و امروز واقعا هم یک تنتنه گوشتین است، یک تنتنه ورزش است در تاجیکستان و همین پایداری صلح و ثبات و آرامی کشور امکانیت خیلی وسیع و شرایط مساعد در ساحه ورزش امکان داده است که تاجیکستان عزیز ما میزبان چنین مسابقه‌های سطحی با نفوذ باشد و از جمله آن شاه جایزه و تحفه های گران ارزشی که برای غالبان این مسابقه از جانب شهرداری دوشنبه تأسیس داده شده است. این البته میتواند که عزم و اراده و یک روح بلندی پهلوانان را بیشتر کند و اینجا تاکنون ما از جانب هر دو این پهلوان یگان عملکرد خوبی را نمیبینیم و اینجا یک پرتافتی خیلی عالی رو انتون براچوف میخواست استفاده برد ولی موفق نشد. به خاطر کمفعالی با شیرالی جورایف ازبکستانی داوری روی گلیم آگاهی میدهد و همانا رقابت با تلاش هر دو پهلوان جریان گرفته ایستاده است و این هم باشد شماره زیادی مخلصان است دوستان عزیز که تا پاس شب میدان را ترک نکردند و اینجا پهلوانان را دستگیری میکنند.
шерали ҷураев ва антон брачев ҳамакунун то ба ин ҳол талош карда истоданд ба ҷуз ҳамон як огоҳие ки шерали ҷураев ӯзбекистонӣ дорад, дигар мо имтиёзеро барои гилем ё ки дар табло намебинем ва шояд талоши ҳар ду паҳлавон ки сангинвазн ҳастанд аз эҳтиёт кор бигиранд ва аз эҳтиёт кор мегиранд ва аз ҳамдигар дурӣ меҷӯянд ва танҳо аз контрҳамлаҳо истифода мебаранд. кӯшиш мекунанд ки ҳамон ҳолати мусоидро пайдо кунанд ва баъдан ба ҳуҷум гузаранд. чӣ гунае ки антон брачев мехост як ҳолати хуберо ба анҷом расонад, вале муваффақ нашуд. ана ҳамин паҳлавоне ки бо либосҳои сабз дар экранҳои мо шумо буд, ана ҳамин паҳлавон аз федератсияи русия аст, чун гуфтем ки дар майдонҳои тоҷикистон барояш бегона нест. ӯ ширкат кардааст дар тоҷикистон, махсусан дар ҷоми президенти ҷумҳурии тоҷикистон ва имрӯз бошад боз дар мусобиқаи байналмилалӣ ҷоми пойтахт ширкат мекунад. инҷо огоҳӣ ба антон брачев дода мешавад, ба хотири камфаъолӣ буд ва то кунун мо имтиёзеро аз ҷониби ҳар ду ин паҳлавон мушоҳида накардем. танҳо аммо инҷо ҳаракати хеле зебову ҳаракати хеле саривақтӣ шерали ҷураев ба он оварда расон ки антон брачев ба тахтапӯш афтад ва шерали ҷураев имтиёзи ҳалолро соҳиб шавад. ҳамакунун шерали ҷураев ба даври ниҳоӣ меравад. шояд агар муваффақияти темурро ҳамин гуна бубинем, шояд мо дар финал ин паҳлавони узбекро бо темур раҳимов бубинем. бубинед, зидди ҳамларо хуб кор гирифт. қаблан инҷо антон брачев мехост худро пуштнокӣ партофта ҳарифро ба тахтапӯш афтонад, вале аз сабаби оне ки вазн гарон аст, антон брачев ба қавле чоҳкан зери чоҳ монд. вазни ҷамъи 90 килограмм. ду намояндаи тоҷикистон ҳамакунун муборизаро барои баромадан ба финал ки он ҷо шерали ҷураев қарор дорад идома медиҳанд. ин варзишгари пироҳани сафед дошта фарзин ҳусейнов, анамин паҳлавони ҷавоне ки дар экранҳои мо шумуд ва варзишгари пуртаҷрибаи тоҷикистон темур раҳимов ҳамакунун бо адои эҳтиром барои гилем омаданд ва муборизаро барои баромадан ба марҳилаи финалӣ идома медиҳанд. ин паҳлавони наврӯста, ин паҳлавони ҷавон ҳамакунун муқобили соҳибтаҷриба, муқобили темур раҳимови соҳибтаҷриба рақобат мекунад ва мебинем ки то куҷо муваффақ мешавад ин паҳлавони ҷавон. аммо таҷриба, иштирок дар мусобиқаҳои сатҳи байналмилаливу ҷаҳониву бозиҳои олимпӣ албатта ки барои темур як мактаби бузург буд ва ба осонӣ темур раҳимов арифро шикаст дод ва пешгӯи мо ки гуфтем темур раҳимов бо шерали ҷураев шояд дар финал бошанд, ҳамин тавр ҳам шуд. ҳамакунун финал як финали арзанда хоҳад буд, як финали диданӣ хоҳад буд ва як рақобате хоҳад буд ки воқеан қобили тамошо аст. темур раҳимов имрӯз дурахшиши хуб кард ва тавонист ки роҳи худро хеле ҳамвор кунад. таваҷҷӯҳ мекунем ба ҳамон лаҳзаи хеле мусоиде ки ҳарифро ба тахтапӯш афтонд. инҷо албатта ҳарифи темур намояндаи тоҷикистон буд. намояндаи ҷумҳурии тоҷикистон Фирдавс Насимов.
سجادی فرد پهلوان جمهوری ایران خلعت سفید دارد. نیروسنجی ورزشگران اکنون در مرحله حساس صورت میگیرد. چند قبل رقابت های پهلوانان گران وزن این مسابقات در وزن جمعی 90 کیلو شروع گردید. کوشش اولین ورزشگر ما آنقدر خوب هم نبود. از جهت گرانی وزن نماینده ایران افضلی دارد. این دیگر در گشتین ملی که وزن جمعی 90 کیلو با 103 کیلو هم رقابت خواهد نمود. نسیموف یک توجه کرد برای داشتن سری آستین رقیب. سری هر دو آستین رقیب را اگر باز هم خوبتر داشته تواند آنگاه برای همان اصول دوست داشتهش زمینه فراهم میگردد. پهلوان ما در گشتین ملی خیلی شهرت دارد. ورزشگر سبز پوش رو در نظر دارم. نماینده ایران در این مبارزه حالا رجوع برای حمله نمی کند. حالا که بسیار وزن گران قامت بلند هم دارد و فردوس از این در حراس نیست. یک حرکت را اینجا آغاز نمود، کامیاب نشد. دیگر بار هم مبارزه پهلوانان وزنی جمعی 90 کیلو اکنون باید پرشدت شود، چون که وقت الکی دقیقه 3 سپری می شود. این هم مسئولیت ورزشگران را باز تو اندازه زیادتر می نماید، چون که روند تلاش از هر دو پهلوان تقاضا می کند که در این مرحله اول نتیجه بهتر به دست آورند. در گلمی دیگر پهلوان ازبکستانی با نماینده تاجیکستان جهانگیر مجیدوف رقابت کرد و اینجا داور یک اشاره میکند و بسیار هم نیروسنجی حساس ورزشگری ما خواست که ارکین را جانب سمت چپ هوا دهد و در گلیم ما تاکنون تغییرات نیست. آگاهی به ورزشگری تاجیکستان فردوس نسیموف شد. قزاکوف در رقابت نیمه نهایی ورزشگری تاجیکستان جهانگیر مجیدوف را مغلوب کرد و به مرحله فینالی راه یافت. اکنون در گروه دیگر کامرانشاه با رقیب خود نیروسنجی میکند و بعدا ما جریان سبقت را خواهیم دید.
هرچند مبارزه اینجا هم با جالبیت با استفاده چند اصول سپری گردید، اما نسیم در این روند اندک بهتر دیگر بار هم کوشش میکند. بار سیوم هم در استفاده اصول سری کتف توکل کرد اما کامیاب نشد. در واقع نیمه نهایی کامرانشاه استوپیریان در گلیم دیگر با ورزشگر گرجستانی نیرو سنجیده ایستاده است. پهلوان شهرتیار ازبکستان به مرحله فینالی وزن تا 90 کیلو راه یافت. در گلیم دیگر سبقت خیلی حساس. اکنون ما گران وزن ها را حالا معرفی داریم. سجادی فرد از ایران، فردوس نسیموف نماینده تاجیکستان. بعداً الکه در گلیم دیگر کامرانشاه استوپیریان به دست آورد. یک قدم به مرحله نهایی نزدیکتر شد. در این گلیم بسیار هم هیجان و مخلصی علاقمندان گشتین به خاطر سبقت خیلی حساس و حل طلب است. جهانگیر اکنون ادامه مبارزه را از دست داد. تنها از تاجیکستان کامران در گلیم دیگر باقی ماند. کامرانشاه استوپیریان حالا با پهلوان گرجی رقابت را بسیار پرشدت ادامه داده ایستاده است. اکنون ما از هیجان زیاد هم به شرح گلیم دیگر گذاشتیم، چون که در اینجا نیست یگان نتیجه، یگان ثمره زحمت. پهلوانان به وقت اضافه توجه کردن 3 دقیقه در اختیار دارن. فردوس نسیموف یک بار دیگر هم در این لحظه ها به اصول سر کتف رجوع کرد اما کامیاب نشد. سجاده فرد ده 10,000 نفر مخلص، از این هم بیشتر، بسیار به هیجان زیاد توجه میکنن به هنرنمایی پهلوان تاجیکستان کامرانشاه استوپیریان. ورزشگر ایرانی اینجا هم سجاده فرد دیگر باره به سمت حمله میگذرد، اما فردوس امکانیتش نمیدهد که در این لحظه ها موفق باشد. یک و نیم دقیقه برای پهلوانان البته کافی است جهت دریافت امتیازی ارزنده. اگر در جودو باشد امتیازی طلایی هم گوییم اشتباه نیست. تمام مخلصان از جای برخستند. این هم با یک حرکتی خیلی سری وقتی پهلوانی نامور تاجیکستان کامرانشاه استوپیریان که ورزشگران این نشاط و کامیابی را استقبال دارند. نماینده گرجستان رو در گلیم دیگر کامرانشاه. انا همین صدای خیلی صمیمی و افتخاری پیروزی کامرانشاه استوپیریان است. یک ورزشگر نامور گرجی را دچار شکست کرد و با فینال برآمد. در این گلیم متاسفانه چنین پرتاب‌ها نیستند. موج صنعی در ورزشگاه پیدا شد. 10,000 نفر مخلص واقعا این فرصت را استقبال کردند. اکنون فردوس نسیموف چیکار را به سامان رسانیدن میتواند. در مقابل سجاده فرد در وقت اضافه پهلوانان
اکنون دقیقه 8 می شود که نیروسنجی میکنند. غالب تا کنون معین نشد. داوران تا کنون اینجا نفر موفق رو، نفر باز هم آسیب دیده رو، یعنی جبر دیده که اینجا صاحب البته تنها یک حالتی که به پهلوان ما آگاهی دادند، رفت مسابقه تقاضا میکند که باز فردوس نسیم و ورزشگری ما در مبارزه اندک صورت افزایی زم کند که موازی نداره رقیبش گم کند. فردوس بسیار هم برای این کوشش زیادتر میکند. حرکت بعدی، مبارزه دیگر، بیشتر اکنون سه کوششی پهلوان تاجیک رو میبینیم. باز هم دیگر باره، اما این مراتبه سجاده فرد کامیاب نشد. سجاده فردوس هم اکنون راه دیگر رو دارد. بعضی عملهای خیلی غیری انتظاری رقیب، اما ما تا این فرصت این لحظه رو دیدن نتوانستیم. وقت در 3 دقیقه هم غالب رو معین نکرد. با یک صدیقی فرد، با یک آگاهی که اکنون فردوس نسیموف گرفت، این به نفع سجاده فرد خاتمه یافت نتیجه این سبقت و این پهلوان به مرحله بعدی راه خود را هموار کرد. نیروسنجی خیلی حساس و طولانی، مخصوصا در میان پهلوانان گران وزن ها. فشرده رقابت 8 دقیقه پهلوانان را یک لحظه امکان هم داریم که ببینیم. شایف قدردین از تاجیکستان است. کناتیف ورزشگری که نوکک معرفی گردیدین، پهلوان نامور تایلند است. یک حرکت ورزشگری ما اما اندک باز هم فرصت، لحظه خیلی هیجان آور را هم قدردین شایف از دست داد. هر قدر که سبقت ها جالب صورت گیرند، همان قدر شرح ما هم باز هم پرشورتر و جالبتر خواهد شد. روند مبارزه پهلوانان در وزن گران خیلی هم دیدنی است. آی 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 آی، یک کوششی باز نماینده تایلند اینجا هم ثمرآور انجام نیافت. نیروسنجی های وزنی جمعی 90 خیلی حساس و دیدنی اند. پهلو با نماینده تایلند برای عمل آخرینش که خیلی بهتر هم بود. ورزشگری تایلندی کناتیف رقابت رو خیلی هم پرشورتر میکند. پهلو حلال و کناتیف در این مبارزه پیش از مهلت رقیب تاجیک خود را دچار
شکست نمود. کناتف ورزشگر تایلندی حالا با انا همان فشرده رقابت با حرکت های جالب با فرصت های مناسبی که دریافتند و توجه در این سمت هم جالب تر بود. خیلی و خیلی صمیمی بود براستی واقعا هم. اوی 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 صدای خیلی صمیمی. اینجا هم داور از جمهوری افغانستان انتظار به میدان آمدن پهلوان محبوب ما را دارد. تیمور رحیموف برنده مدال نقره و برنجی مسابقات با نفوذترین سیاره گرند سلم و دستاوردهایش خیلی عالی اند و در خصوص هنرنمایی پهلوان محبوب ما از این چهره افتخار داریم. امیدهای بیشتر و زیادتر داریم. بوربانگن سینخ از هندوستان تاجیکستان آمد برای نیروسنجی در مسابقات قهرمانی آسیا و اقیانوسیا. بعد آن نتیجه بهتر مدال برنجی بود برایش که نصیبش گشت و بعداً با این مسابقه سیوم بین المللی گشتین ملی گشتینگیری برای دریافت جام پایتخت پیوست و رقیب اولین پهلوان هندوستانی ورزشگر محبوب ما تیمور رحیموف است. تیمور در رقابتی اول در دقیقه نخست امتیاز پهلو را به آسانی گرفت و ما امیدواریم که این مرحله ها خیلی خوب و با مورد و جالب پشت سر میگردند. در حقیقت تیمور حالا در اوج در اوج کمالات. انا همین چهره محبوب ما هم بوربانگن سینخ را دچار ناکامی کرد. با شرافت غلبه کامرانشاه و تیمور بسیار مخلصان کفکوبی میکنند. هیجان زیاد، لحظه های حساس و جالب و دیدنی زود به میان می آیند. هر دو هم چهره های نمایان پهلوانان ارزندند. امید بران میبندیم که در این روند این چهره های اصیل تا با آخر خرسندی ما را البته باز هم افزون و زیاده خواهند کرد. در دیدار اول با همین ترتیبی که مشاهده کردین عزیزی مردم تاجیکستان ورزشگر سبزپوش غلبه به دست آورد. رقابت های پهلوانان شروع گردید. نماینده ازبکستان شیرعلی جورایف چمپیون آسیا و اقیانوسیا در گشتین کورش و سجادی فرد پهلوان ایرانی که با خلعت سبز است.
هر دو ورزشگر تا اندازه حراس هم دارند، چون این هم باید باشد. برابری به میدان آمدن بسیار هم با احساسات و هیجان زیاد داده نشوند. این گاه برای ورزشگر موفقیت می‌آورد و گاه برای آن برعکس ناکامی. سراسیمه شدن، حریف را نادیده و نافهمیده یک باره به هجوم گذاشتن و با این سمت باید احتیاطکارانه اعتبار دهند. رقابت های 4 نهایی وزن جمعی 90 کیلو رو ما تماشا داریم. پهلوان موفق به مرحله نیمه نهایی راه می‌یابد. بعداً به ورزشگری ازبکستان به شیرعلی جورایف یک پیشپا یک لحظه دیگر هم شیرعلی میخواهد که از بالا از کمربند داشتن حریف را فراموش نکند. سجاده فرد قوه‌اش اینجا با رقیب برابر است، اما از جهت تاکتیکی شیرعلی جورایف خیلی خوب حریف را الکی آموخت. در زمانی که با فردوس نسیموف میدانداری کرد، سجادی فرد انا همین چهره 8 دقیقه گشتین گرفت. در 8 دقیقه همه سمت‌های ضعیفی پهلوهای دیگری موفقیت سجادی فرد را آموخت شیرعلی جورایف پهلوان ازبکستان و حالا با همان تاکتیکای پیش نموده مربیش عمل میکند. در مبارزه ورزشگران یگان اشتباه و نتیجه هم به نظر نمی رسد. یک حرکت زود و با مورد رو هم سجادی فرد خواست که انجام دهد. نشان داد، وقت نشان میدهد که در ادامه مبارزه الکی پهلوانانی که چون مشاهده میکنیم خیلی و خیلی مسئولیتشون، توجهشون برای نتیجه بهتر خوب است، اما روند سبقت پهلوانان تقاضا میکند که اندکی صورت افزایی از یک جانب باید خوب به نظر رسد. در این سمت شیرعلی جورایف اندکی فعالتر بود، از حالتهای مناسبی به عمل آمده رجوع کرد که خوب استفاده کند. هرچند موفق نشد، اما سلسله عملهایش بله ببینید که باعث اندک تقویت یافتن باز هم مهارتش خواهد شد و در این روان شاید از دیگر اصول استفاده کند و کار در این سمت باز بهتر به راه ماند. نیروسنجی 4 نهایی وزن گران را ما میبینیم. در گلیم دیگر هم سبقت های وزن گران جریان دارند. دیگر وزن ها وزن 60 70 80 90 کیلو الکی
ها به مرحله نهایی پهلوانان موفق راهشان را هموار کردند. پهلوان ازبکستانی چون رجوعش به دریافت امتیازها بیشتر بود، بعداً بهاگذاری شد در روند مبارزه دقیقه سیوم. بله، رقابت آخرین ورزشگران در وزن جمعی 90 کیلو. تیمور رحیموف یک چهره سرشناس، ورزشگری محبوب و عنوانهای شایستش، دستاوردهای ارزندش، زحمتهای شبانه روزی و پیوستش الکی در دل و دیده مردم تاجیکستان موا دارد. استاد ورزش درجه بین المللی است. شیرعلی جورایف هم استاد ورزش درجه بین المللی، چمپیونی کنونی آسیا در گشتن کورش. تیمور رحیموف ورزشگر شناخته و محبوب کشور و اینک به لحظه های حساسی آخرین این دیدار توجه میکنیم. تیمور در اداره کردن حرکت رقیب البته بسیار تجربه خوب هم دارد و در قاره آسیا همچون چهره سرشناس در وزن گران معرفی شده است. و ببینیم که روند این کار چی نتیجه میدهد. شیرعلی جورایف با ابوبکر اکابر در مسابقات قهرمانی آسیا و اقیانوسیا نیرو سنجید و با افضلی یک اشتباه رقیب جورایف کامیاب شد در چمپیونات آسیا و اقیانوسیا، مخصوصا در شهر دوشنبه که دیروز خاتمه یافت و بعدا آن اشتراکچیان هم به این مرحله به مسابقات سیوم بین المللی گوشتن ملی گوشتنگیری پیوستند و این هم در روند کارهای کمیته های مربوط به ساحه و کمیته تدارکات بسیار یک اقدام نجیب بود که شکوه و جلال و نصرت شایسته گوشتن ملی ما باز هم افضلتر و بالاتر و خیلی به سطح بین المللی می رود. امروز از شویتساریا، از گرجستان، امروز از کشورهای خیلی رشد یافته، باز هم نمایندگان کشورهایی که گفتیم بودند اکنون آوازه پهلوانی و میدانداری و تنتنه نوروز بین المللی ما را به دوره های دور میبرند. رقابت پهلوانان جریان میگیرد. تیمور 3 کوشش انجام داد، حرکت هایش خیلی خوب بهتر به نظر میرسد، اما این خاتمه کار نیست. حالا باز در تلاش پهلوانان ما افضلیت را، جالبیت را خواهیم دید. اکنون تیمور رحیموف، شیرعلی جورایف حالا از جهت تکتیکی خیلی سست است، سست به نظر می رسد. اینجا هم تنها دفاع را اختیار کرده ایستاده است. تیمور هرچند میخواهد پیش رود اما شیرعلی جورایف از میدان بیرون شد. این هم به مجازات نمیماند فکر میکنم. نه، داور این مراتبه هم این فرصت رو باز هم به این نوبت گرفت و اکنون باز هم مبارزه تیمور رو میبینیم. شیرعلی جورایف ورزشگری سفیدپوش ازبکستانی در مرحله نهایی با یک تن از پهلوانان شهرتیار قاره آسیا روبرو شد. تا این مدت
ورزشگری ازبکستان خیلی هم استعداد خوب خود را با 3 نفر رقیبش نشان داد و با این مرحله راه یافت. پیش پا حرکت های خیلی نظررس داشت. جورایف معلوم شد که از تاکتیکای تیمور رحیموف واقف است. به همین خاطر نزدیک نمی شود، بیشتر ستون می گذارد با دستش و احتیاطکارانه اینجا عمل کرده ایستاده است. و تیمور امکانیت نمی دهد که نزدیک شود. اما راه دیگر هست، من فکر میکنم، برای دریافت فرصت مناسب داشتن کمربند. تیمور از جهت قوه افضلی دارد. هجومهایش هم زیادتر شدند. همه این البته مورد توجه داور بالای گلیم قرار میگیرد. هر یک حرکت. اولویت، افضلیت الکی معلوم است که جانبی پهلوان ماست، هرچند که امتیاز نگرفته است. نمیگذارد که اوستین شیرعلی جورایف که اوستینش رو تیمور گیرد، اما این خصلت همیشه تیمور است که از 2 گریبان میگیرد و بعد این حرکت الکی کوشش بعدی تیمور توسط تلاش نیمه چپ به واقع میپیوندد. تا جای ما این رو ملاحظه میکنیم. اما آگاهی پهلوان ما رو تهدید کرد. داور به ورزشگری ما آگاهی داد. مجبور است که البته باز صورت افزایی رو بیشتر سازد. چرا که در این لحظه ببینید پهلوان ازبکستانی گوشتی نمیگیرد. هجوم های ورزشگری تاجیکستان زیاد بودند، اما داور من فکر میکنم اینجا با اشتباه همراه داد. اما پهلوان ازبکستانی رو هم الکی مجازات تهدید میکند. از این پیشتر هم تهدید میکرد چون که در زمین خواب بود. این کار رو چند دفعه ما شاهد هم بودیم. فقط هجوم های تیمور پای در پای بیشتر و زیادتر بود که شیرعلی جورایف تاب آورده نتوانست، به شکم افتید و این رو هم داور تحت نظارت گرفت. اما این اکنون تیمور اینجا جدیتر حرکت کرده ایستاده است. ببینید از پشت گریبان از دست رقیب اکنون حرکت نه در زمین. این در گوشتین ملی تاجیکی رایج نیست. ثانیه های آخرین نیروسنجی پهلوانان باقی مانده است. بله، این هم باز با مانند رقابت پیشینه، یعنی در وزن تا 90 کیلو که کامرانشاه استوپیریان با ارکین قزاقوف از ازبکستان به میدان برآمده بودند. اکنون تلاش ورزشگران در این مرحله باز هم پرشیده تر می شود. یک آگاهی تقدیر رقابت را حل می کند. تیمور این کار را باید خوبتر داند و اندکی باز روند مبارزه خود را پرشیده تر سازد. از بالا، از پشت گریبان رقیب. حالا چنین نیست. روندی مبارزه پهلوانان باز هم تقاضا میکند که اندک تیمور رحیموف در مورد حالت راست بودن جریان سبقت باز هم برایش باید همون مسئولیت بیشتر خود رو هم احساس کند. حرکت تیمور، کوشش پهلوان ما، اگر دست رو همین لحظه تنها علت مشکلی همین است که دست رو داشته نمیتواند.
چرا با این ورزشگر آگاهی نمیدهند؟ من و راستی با هیچ با فهمیش من درست نمیآید. این بار اول در 7 حمله به شکم در نهایت نتیجه برابر شد. آگاهی اول و بعدا کوشش بیشتر تیمور هم از نظر داور دور نماند و با شیرعلی جورایف آگاهی دادند. 1.5 دقیقه دیگر پهلوان ازبکستانی هم خیلی قوی است، آمادگی همه‌جانبه جسمانیش. و در مقابل این ورزشگر چون گفتیم که ابوبکر اکابر هم همین طور نیروسنجی کرد و با یک آگاهی قوازمایی رو باخت. و تیمور امروز هم برابر انا همین نیروسنجی ها حالا هم صاحب امتیاز نگردیده است. این از آن دلالت میکند که شیرعلی جورایف خیلی یک ورزشگر ممتاز و صاحب نام جمهوری همجوار ما است. 50 ثانیه دیگر. از هر دو گریبان یک لحظه که خیلی هم هیجان آور بود. بعداً به پهلوان ازبکستانی داده شد و به همین ترتیب پهلوان ازبکستانی صاحب غلبه شد. تیمور رحیموف در این جریان انا همان چرا فارغ بالی کرد، چرا که قبلا هم رجوع عملهای بیشتری خود را نشان نداد. تأسف. و پهلوان ازبکستانی شیرعلی جورایف در این مبارزه کوشش آخرینش ثمر آورد و بعداً بهاگذاری گردید و با گرفتن شاه جایزه مکافات عالی شرفیاب گردید. غالبان وزن جمعی 90 کیلو را با موسیقی متنتن استقبال میگیریم. به همین ترتیب در وزن جمعی 90 کیلو بزینه سیوم افتخاری انتون براچ فدراسیون روسیه فرزین حسینوف جمهوری تاجیکستان نصیب گردیدند. Ladies and gentlemen, in a new top 3 finalists in today's championship, the third place got Anton Brachev, the athlete from Russia, and Farzin Husainov, athlete from Tajikistan. با غالبان دیپلم و مکافات‌های پولی کمیته تدارکات هم قدردانی می‌گردند. مقام دوم افتخاری را در این وزن پهلوان نامور تاجیک تیمور رحیموف به دست آوردند. And the silver medalist today is Timur Rahimov, the athlete from Tajikistan. در این وزن ورزشگر جمهوری ازبکستان شیرعلی جورایف سزاوار زینه اول شد. And the best athlete today as a gold medalist became Sherali Jurayev from Uzbekistan. با شرافت غلبه شیرعلی جورایف حالا سرود ملی این کشور صدا می‌دهد. In honor of a win of Sherali Jurayev, it's time to play the anthem of Uzbekistan.
تشکر با ورزشگران موفق وزن جمعی 90 کیلو در رقابت هایی که از صبح امروز تا به شام انجام یافتند. در هیئت دستوی هم هیئت مکمل و موفق معین گردید. مقام سیوم با نمایندگان دسته تایلند با به دست آوردن یک مدال طلا نصیب شد. Ladies and gentlemen, now it's the time of a special awarding ceremony for the best team, and they are awarded with the Cup of the Capital. The third place in this ceremony got Thailand, the team with 1 gold medal.